لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. پيار، ملوکاڻي ۽ پوٽوا، زوار، الاهي بشڪ، مري. واه واڙ زماوا. پهلوان چڪور ڀنڀرو ۽ پهلوان اميلو سائين ڏاڏي خير شاهه بخاري جنهن جو اڄ وڏي پئماني تي ملاکڙو ميلو سائين خير شاهه بخاري لڳ ڄلور موري. اهو چڪور تي مچ اهو پهلوان فوجي جنهن واهه جو ماريو پهلوان انور کي پهلوان معشوق علي ملوکاڻي ۽ پهلوان ريشم ڀيل ڍڪ جي موڪل. جاويد ڀنڀرو کيرارو ان جون مهربانيون پهلوان معشوق علي ملوکاڻي ۽ پهلوان ريشم ڀيل. پهلوان زمان ملاح کي انعام ڏيو. زمان اهو قدر ڪيو. توهان شوقين آهيو ته زمان ملاح کي انعام ڏيو. پهلوان معشوق علي ملوکاڻي ۽ پهلوان ريشم زوار مدد علي ٻٻر. ان ميلي ۽ منهنجو ڀاء دودو خان ملوکاڻي ۽ فقير حاجي محمد شريف ڳاهو صاحب موجود آهن. محمد شريف فقير محمد شريف ملوکاڻي ۽ دودو خان ملوکاڻي ۽ ان ميلي جو اڳواڻ ۽ ميلي جو باني رئيس احمد خان ڪلوئي. پهلوان ريشم ڀيل ۽ پهلوان معشوق علي ملوکاڻي ۽ مهربانيون هن ميلي جو اڳواڻ هن ميلي جو سربراهه رئيس احمد خان ڪلوئي جنهن انعام ڏنو آهي 500 واه واه ريشم واه واه ريشم ڀيل واه. ڪيو رکيو اهو اٿئي خير شاهه. واه پهلوان چڪور ڀنڀرو ۽ پهلوان مريد ڊکڻ تياري ڪري پهلوان علي شير مري. امريو ڀيل جون مهربانيون جنهن اسان کي لونگ کي انعام ڏنو. امريو ڀيل، امريو ڀيل جنهن جا لک ٿورا. 200 روپيا انعام استاد لونگ کي. مقابلو جاري آ. عدنان خاصخيلي، سدا ملا. واه واه ڀلي جوڙي آ بل آهي 100 روپيا انشاء الله بل وڌي ويندو. عدنان خاصخيلي، سدا ملا. گهمائبو وري جوڙ زوري آ خاصخيلي جي. بجرا ملا. مقابلو جاري آ. اک کولي مت ڏسجو. ٻئي ڀلا پهلوان صدام ملا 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 هٿ ڊلا ديا لڳي تاڙي لڳي تاڙي 300 روپيا علي رضا بندرو بل 100 روپيا هاڻ بل ٿي 300 روپيا جوڙي جوڙي تي بل هوندا ڏاڏي خير شاهه جو ميلو آ هي ڏاڏي خير شاهه جو ميلو آ جوڙي جوڙي تي بل هوندا ڳالهه سوچڻ کان ٻاهر آ جيترا ماڻهو ٿورا اوترا پئسا جيترا مل هوندا اوترا ئي پئسا هوندا هٿ ڀيڄي آ عدنان خاصخيلي سدا ملا ملا ڊنو آ الائي ڇا مقابلو جاري آ مقابلو جاري آ مقابلو جاري آ صدام ملا صدام ملا عدنان خاصخيلي بل آهي 300 روپيا بل آهي 300 روپيا لاشاري صاحب ۽ بمبرن جو بل آهي 300 روپيا واه مقابلو جاري آ جان هل وهڙي ملا واه ملا اهو صدام ملا ٺٽو ضلعو رڳو مڇون ۽ بالن ڀيل، عبدالقادر چانڊيو، مقابلو تمام بهترين آ، تمام ڀلي جوڙي آ ۽ انشاء الله مون کي منهنجي گذارش آهي ته بل ٿي ويندو، بالن ڀيل، عبدالقادر چانڊيو، ها ڀيل، سنڌ جا لڳجا، ڀاڪر ڪيو، بالم آ، باقاعدي سان بالم تي بل ٿي ويندو، ها چانڊيا. سيني لڳ جا چاهه ڪندا ته جاڳندا ڀيل جاڳي ويندا قدم جي ابالن ڀيل عبدالقادر چانڊيو واه واه چانڊيا تنهنجو وارو واه چانڊيا تنهنجو وارو واه چانڊيا تنهنجا جاٺا واه ڀيل تنهنجو وارو واه ڀيل تنهنجو وارو واه ڀيل تنهنجا وارا بچي به چانڊيو وري چانڊيو جو جاٺو آ بچي به ڀيل چانڊيو جو جاٺو آ بچي به ڀيل چانڊيي جي زوري آ بچي به ڀيل چانڊيي جي زوري آ چانڊيي جي زوري آ چانڊيي جي زوري آ بچي به ڀيل بچي به ڀيل مقابلو جاري آ واه واه ڀيل واه وڙي چانڊيا واه واه چانڊيا وڃي ٺوڪيس وڃي ٺوڪيس عبدالقادر چانڊيي جو انعام ڏي چانڊيي کي جنهن ڀيل کي حرام ڪري ڇڏيو. رزاق ملاح خوني پهلوان. ادب جي اسان جي شوڪت جا بل آهي هڪ سو رپيا راشد لاشاري جو انعام ڏيو چانڊيي کي. 20 پرسنٽ ادب جي اسان جي شوڪت جا قدر ڪيو ته چانڊيي جو ۽ مغيري لنڊ ناجائزي نه ڪر بابا ائين نه ڪر ڪالهه به ڌڪ ڏنا اٿئي ادب جي شوڪت شاهه ۽ مغيري واه وهڙي سائين واه وهڙي سائين شوڪت شاهه هٿن ۾ ملڻ سيد صابرين آڻڻ. قربان امير بل 200 رپيا بل ٿي ويو 500 بل ٿي ويو 500 گلبار ٻنڀرو ادب جي آ امير لنڊ ڪاشف ٻنڀرو ڪاشف ٻنڀرو امير لنڊ مقابلو جاري آ لنڊ جا وارا آن بچي به ٻنڀرو لنڊ جا وارا آن بچي به ٻنڀرو مقابلو ٻنهن جو جاري آ واه لنڊ تنهنجي زوري واه لنڊ تنهنجي زوري اگر ڪو عبدالقادر چانڊيو جو انعام ڏي شوق سان به مالڪ شوق امير لنڊ ڪاشف ٻنڀرو انشاء الله سائين جو قدر ڪيو سيد کي انعام ڏيو ڇو ته سيد قدر ڪبو آ ته سيد ادا واه واه ڏس ڪنڌ ۾ هٿ وجهي دفع دفع يا ناجائزي آ ادا نه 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 هل هل آهي ۽ قدر ان سان گڏو گڏ استاد نوڪ جو به ڪندا هلو ميلي جي مالڪ جو بل ٿي ويندو ٿي ويندو ٿي ويندو ٿي ويندو ٿي ويندو ابا ويهي رهو ٻيا ماء ويهي رهو ابا پويان ويهي رهو مقابلو جاري آ واه لنڊ تنهنجا وارا واه بمبرا تنهنجا بچڻ واه بمبرا تنهنجا بچڻ واه لنڊ تنهنجا وارا مقابلو جاري آ مير حسن نصير پنهنجي ڀائٽي کي مقابلو جاري آ مقابلو جاري آهي لنڊ ۽ بمبرو امير لنڊ وڃ تنهنجي مرضي لنڊ نه نه ادا نه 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 هل نه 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 وڃ ادا هي ڪونه ڇڏيندو هي ڪونه ڇڏيندو مون کي خبر آهي هن جي هي ڪڏهن به ڪونه ڇڏيندو هي ڪڏهن به ڪونه ڇڏيندو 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 وڃ ڀڄ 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 ڇا اهو امير لنڊ جنهن آواز ماريو. زوار مدد علي ٻٻر بل 400 رپيا صابرين پهلوان مدد ٻٻر مدد ڪڏهن به ڪنهن کي ناهي چيو ته مان تي بل رکو پر اها هڪڙي بل پهلوان جي لاء ائين هوندو آهي جيئن ڪنوار کي ڪو واه مدد ٻٻر واه مدد جي ڪارگري ڏس واه وهڙي مدد واه واه مدد واه واه مدد واه جنهن باقاعدي بيٺل ناراض نه ٿي پئي يار. ٻيا پاڏا کڙ کائيندا آهن، هي پاڏو ٻي شيء کائيندو آهي. ادب جي پهلوان گلبهار ٻنڀرو ۽ رزاق ملاح ۽ هي پاڏو ماڻهو اهڙو آهي خوش طبيعت ماڻهو آهي، ڪاوڙ ڪڏهن به نه ٿيندي. ادب جي گلبهار ٻنڀرو، رزاق ملاح، بل آهي 500 انشاء الله. محمد اياز مري جادر ماڻهو جو پٽ بيٺو آهي ملاح کي ۽ گلبهار واه واه رزاق ملاح جا بچڙو گلبهار ٻنڀرو. پهلوان گلبهار ٻنڀرو ۽ پهلوان رزاق ملاح ۽ فوٽو آ محمد حيات واه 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 رزاق تنهنجي ڪوشش واه واه لڳي تاڙي لڳي تاڙي نعري. رحيم بخش جي پاڻي ڪونهي ملاح کي گلبهار ٻنڀرو بل آهي 500 رپيا پنج واه واه ٻنڀرا تنهنجا وارا واه ٻنڀرا تنهنجا وارا واه ملاح تنهنجا بچن واه ٻنڀرا واه وري ٻنڀري جو جاٽو آ ملاح جي گولي چيمبر ۾ آ ملاح جي گولي واه وهڙي ٻنڀرا واه واه گلبهار ٻنڀرا واه لڳي تاڙي لڳي تاڙي ادب جي آ زار الاهي بخش مري جي گهوڙون دوستن جون گلبهار ٻنڀري جي ۽ ملڪ سو الاهي بخش مري واه واه مري واه واه مري واه. ڌيان ڏيو آ، تون ڪيڏانهن ويندين مير سنڌ جيڏو ڀيل هڪڙو ڪونهي. ويڙهي. مان ملاح علي شير مري، مري مري آ ته چانڊيو چانڊيو آ، مري مري آ ته چانڊيو چانڊيو آ، ويڙهي چانڊيو. زمان ملاح مختيار ملوکاڻي، زمان ملاح، زمان ملاح مختيار ملوکاڻي. مقابلو جاري آهي، ٻئي ڀلا پهلوان زمان ملاح مختيار ملوکاڻي ان سان گڏو گڏ سر لونگ جو به قدر ڪيو. ملاح تنهنجي زوري، واه ملاح تنهنجي زوري، واه ملوکاڻي، واه واه جي جي ملاح جي ملوکاڻي، ٻئي ڀلا پهلوان ٻئي اچڻ وارا بيهڻ وارا ٻئي ڪونهن، واه ملوکاڻي واه واه ملوکاڻي واه. ڀيل جا ڊگهي. جوڙي آ پهلوان بالم ۽ پهلوان عبدالقادر چانڊيو بالله 500 ۽ ان کان پوء وري تياري ڪري هاڻ مير حسن ڀنڀرو مير حسن هي اڳي مهل رهيل آ ادا ٻيا مهل سائين پهلوان واه بالم ڀيل عبدالقادر چانڊيو بلاهي پنج. حاجي پير بخش بيهڻ صاحب ملهن جا مهربان ملهن جا شوقين پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان بالم بالم ڀيل بلاهي 500 پهلوان ڀيل ۽ پهلوان چانڊيو پهلوان ڀيل ۽ پهلوان چانڊيو واه ڀيل تنهنجي ڪاريگري واه چانڊيا تنهنجو بچڻ پهلوان چانڊيو ۽ پهلوان ڀيل. واه واه چانڊيا واه چانڊيو ماريو اچي ڪري ريشم پر مير اور ڀنڀرو ۽ بلوان مريد جکڙ واه واه ڀنڀرا واه واه ڀنڀرا واه 300 عبد الله 300 پهلوان سائين ادا مير سر هو بيٺو حبيب نا سنڊرا ڪيو ته تان جي مل ڪرايون پهلوان سائين شوڪت شاھ ۽ پهلوان مغيري وحيد مغيري پهلوان وحيد مغيري ۽ پهلوان سائين واه واه سائين واه اڍائي بجي تي سو بلا نظر ڀمري اڍائي بجي تي سو بلا اهو سائين ڍڪن جي موڪل آ ڍڪن جي موڪل آ پهلوان سائين شوڪت شاهه وحيد ادا بس. جنهن جي اڳي ملهه پهلوان زوار مدد علي ٻٻر ۽ پهلوان وزير علي شمباڻي بلاهي 500 واه واه زوار واه. لطيف جو اولاد آهي مير حسن ٻنڀرو. مان خدا جو مير حسن تي دل ايترو ڪيو، ايترو دل ڪيو جو پهريون مثال ٿي وڃي ته ڏاڏي خير شاهه جي ميلي ۾ مير حسن تي بل به 3000 هو، مير حسن ڀنڀري تي به بل به 3000 هو، ڇو ته پهلوان جي لاء بل ائين هوندو آهي، قسم خدا جو جيئن پاڻ گهوٽ کي موڙ ٻڌائيندا آهيون. سائين شوڪت شاهه جو قدر ڪيو، انعام ڏيو زوار مدد علي ٻٻر کي ۽ الاهي بخش مريء جو قدر ڪيو ۽ مير حسن ڀنڀري جو افسوس هيڏانهن. انشاء الله ميلي جو مالڪ به بل رکندو مير حسن تي ۽ شوقين جي توهان شوقين آهيو هتي توهان سدائين ڏسو ٿا هتي ڪاڪي پير مير حسن ابا مير حسن هڪڙو منٽ هڪڙو منٽ حبيب الله ٻارڻ هل ٻارڻ جا ڪم ته ڏس ٻارڻ جا ٻارڻ ٻري ويا آهن ٻارڻ جا ٻارڻ ٻري ويا آهن لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي هيڏانهن هيڏانهن. بندر. ضلعو ٺٽو، ڪيٽي جو آ، ڪيڏو پنڌ آ، ڪٿان جو پهلوان ڪٿي مقابلو پيو ڪري ۽ دل ناهي دلور موري جو، افسوس آ ڏک آ، دلور موري، ڏاڏي خير شاهه جو ميلو ڪڏهن به ائين ناهي ٿيو، ڏاڏي خير شاهه جي ميلي ۾ سڀئي بل انعام هوندا آهن. انشاء الله احمد خان ڪرو اهو بل 200 ٿي ويندو 200 ميلي جي مالڪ جو بل بل ٿي ويو 1000 بل ٿي ويو 1000 مير حسن ببر جي قدر ڪيو زمان مدد ببر وري اٿ مير حسن سان 2000 ڪري ڏيکاريو هڪڙو منٽ هڪڙو منٽ بل ٿي ويو بل شروع ٿي هاڻ مير حسن بمبرو بل 1000 با مقابلو جاري آ سالم بمبرو بل 100 هاڻ بل ٿي ويو 1100 ريشم ڀيل ريشم ڀيل ۽ چانڊيي تان وريو ٻارڻ بل اهو ڀيل وارو بل نه مليو پهلوان مدد ببر کي حد پئجي ويا مير حسن بمبرو بل 1100 بل 1100 روپيا 1100 روپيا بل آ مير حسن ڏي انشاء الله 2000 ٿي ويندو واهه ڙي بمبرا واهه ڙي مير حسن بمبرا تياري ڪندو امير لنڊ ۽ ڪاشف ادب جي زم صدام ملاح مدد ببر ۽ مختيار ملوخ سهراب بگٽي ٻارن هيڏو قد ڏئي ڪئي ته ڪجهه مير حسن تي گهورون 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 ڪاٺيون ڪپيون ادب جي ابا او لنڊ او ڏاڙهي وارو مقابلو جاري آ قدر ڪيو مير حسن جو انعام ڏيو مير حسن کي مل ڏسو هيڏانهن عدنان خاصخيلي صدام ملاح مقابلو مقابلو جاري آ واه واه ملاح واه واه خاصخيلي واه ٻنهي جي ڪارگري آ سائين ملاح ملاح واه ته خاصخيلي خاصخيلي آ. امير لنڊ تي بل ٿي ويندو. مقابلو جاري آ صدام ملاح ۽ عدنان خاصخيلي. مير حسن ڀنڀرو قدر ڪيو واه قدر ڪيو مير حسن جو صدام ملاح عدنان خاصخيلي عدنان خاصخيلي واه واه ڙي خاص ملاح واه واه ملاح واه ڪالهه به چٽ اڄ به چٽ هٿ پئجي ويا امير لنڊ محمد بخش او. حد پئجي آ ڪاشف کي ماريو ته شهباز وڙهندو ڪاشف بمبرو امير لنڊ مقابلو ٻنهي جو جاري آ واه مير حسن تي گهورون مير حسن تي گهورون واه امير لنڊ آ واه بچندو ڪاشف قدر ڪيو ملاز وٺي آ انعام گهڙي گهڙي قسم ٿوري وجهندا واه ادا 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 اها مل ڪيئن هل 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 هو لنڊ. لنڊو ۽ سائين شوڪت شاهه جو مقابلو ٿيندو. ادب جي آ ڪاشف ڀنڀرو، ڪاشف ڀنڀرو، امير لنڊ، ڪاشف ڀنڀرو، امير لنڊ، مقابلو جاري آ، مقابلو جاري آ، واه لنڊ آ، واه لنڊ ٿيا وارا، بچي ٿو ڀنڀرو، لنڊ آ، لنڊ جو ڊاٺو آ، بچي ٿو ڀنڀرو، مقابلو جاري آ، مقابلو جاري، هل ٽي ملون ٻڏو آ ڀنڀرو، ٽي ملون ٻڏو آ، اها چوٿين مل آهي. اها چوٿين مهل آهي، مقابلو جاري آ، مقابلو جاري آ، نه، ها، ها، تنهنجي مهل، ٺيڪ، ٺيڪ، ابا ويڙهو، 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 هل، ويڙهو بابا ويڙهو، ملاوو ٽوڙ، هڻ، هڻ، ها، او واه، واه، ڪاشف بمب. هينئر ميلو خيروء پڙا 20,000 رپيا بل هو گلبهار ۾ ۽ هتي 500 رپيا بل آ افسوس جهڙي ڳالهه آ قدر ڪيو مير حسن جو انعام ڏيو بالم کي قدر ڪيو ڪاشف جو ملن سو گلبهار جي گلبهار ٻنڀڙو بادشاهه پهلوان ۽ خوني پهلوان رزاق ملاح بل ڏيندي آهي 500 بل وڌي ويو بل ڀيل به ستيء پنج پنج سوڀا رکن ۽ مسلمان جاڳندا. بل بار ٻنڀري تي ڀيلن ۽ مسلمانن جو گڏجي بل ٿيندو 600 بل آ. انشاء الله بل هزارن ۾ ٽپندو. بل بار تي ڪاشف تي گهوڙون قدر ڪيو مير سمو هلن سو گل بار جي 600 بل آ. 600 فائنل ٿيندي اکيون کولي مگر ڏسجو گل بهار بچڙن وارو پهلوان آ گل بهار هو هوا پهلوان آ گل بهار جون اکيون ڇنڀيندڙ مل ڪونه ڏسندو صدام ملاح. ڇنڀيندو، ملڪ ڪونه ڏسندو، لڳي تاڙي. چانڊيو، رزاق ملاح ٺٽي ضلعي جو آ ۽ رحيم عشق شيدي سان مقابلا ڪئي. رزاق تون به نام وٺ، سڄا معشوق نڪرن ٿي. رزاق جو سڀئي قدر ڪندا. مقابلو جاري آ. ريشم، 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 هي، هي، قدر ڪيو ملاح جو. ڀيل ڀيل آ، چانڊيو چانڊيو آ ۽ ملاح پرديسي پهلوان آ. ملاح کي سڀئي انعام ڏيو. وهڙي گل بهار وا، چئي ٿو اهو ٻيو ملاح مون سان وڙها، جنهن عدنان کي ڌڪ ڏنا. مقابلو جاري آ، ريشم ڀيل، رزاق ملاح کي انعام ڏيو. رزاق، او سائين، پهلوان بيٺو آ، هن کي انعام ته ڏيو. مقابلو جاري آ. بل جي مير حسن ڀنڀرو 1200 ٿي ويو. مقابلو جاري آ. ريشم، ريشم، ريشم ۽ چانڊيو. بالم ڀيل جو قدر ڪيو. ڀلي چانڊيو سڙي. مقابلو جاري. واهه ڙي ڀيل آ، واهه ڀيل آ. اها ٽيم تاريخ لکي. پهلوان شيدي ۽ مير حسن ملڪ ري مير حسن. اي چانڊيو وڙهايو مون سان چانڊيو اهو ڀيل کي بنا ڌڪ ڏئي ويو آ غريب کي. پهلوان زوار مدد علي ٻٻر ۽ پهلوان سهراب بگٽي پهلوان سهراب بگٽي ۽ پهلوان زوار مدد علي ٻٻر پهلوان مير حسن ڀنڀرو چڪور اهو پهلوان الاهي بشڪ جنهن واجهه ماريو شيدي. گلبهار ڀنڀري کي 500 رپيا لاء ڪنهن دوست ڏنا آهن، چئي ٿو مون کان وسري ويا آهن، جنهن مون کي ڏنا آهن اهو هٿ مٿي ڪري، جنهن مون کي 500 ڏنا آهن. ماجد پهتو آهي مراد خاصخيلي، مراد خاصخيلي باقاعدي شوقين آهي مير حسن ڀنڀري جو ۽ يار آ. سائين ۽ چانڊيي تي بل دوست جو سو ٿيو مٺو جو سو بل ٿيو مير حسن ڀنڀرو ۽ حبيب الله ٻارڻ بل 1200 روپيا ملاح ۽ گل بهار بندا مير حسن ڀنڀرو حبيب الله ٻارڻ افسوس جهڙي ڳالهه آ 800 نٿا ٿين هيڏي دنيا ۾ 800 نٿا ٿين هيڏي عوام بيٺي آ ڏک جهڙي ڳالهه آ. ڪجا عبد چانڊيو مقابلو ڪندا مير حسن ڀنڀرو ۽ حبيب الله ٻارڻ. اڄ نمبر آ بل 600 ٿي ويو آ. چانڊيو تي ۽ سائين تي 600 بل ٿي ويو. مقابلو جاري آ مير بل ٿي ويو 1400 1400 1500 مان 100 گهٽ آ ٻن هزارن مان 600 گهٽ آهن. هيء مهل تي مير حسن ڀنڀرو. مير حسن ڀنڀرو باقاعدي سان ايوارڊي پهلوان آ. حبيب الله ٻارڙ، مير حسن ڀنڀرو مقابلو جاري آ. آ آ آ آ بابو ٿي آ ٻارڙ، وڙ ٻارڙ تنهنجا ٻارڙ ٻارڙ وڙ ٻارڙ مقابلو جاري حبيب الله ٻارڙ، مير حسن ڀنڀرو ڀنڀري کي نه دسي سگهندي ڀنڀرو اڃا به توکي چيڪ ڪري جيڏي مهل توکي دسڻ تي آيو ته منٽ ٿيندا ٻارڙ ۽ هل ڪم نه ٿيو ٻارڙ حد بجي آ مير حسن ڀنڀرو حبيب الله ٻارڙ بل 1400 روپيا ابا ڏي ويهي پيا بالا مدنا ويهي گل مير حسن ڀنڀرو حبيب الله ٻارڙ بل 1400 واه واه ڙي ڀنڀرا واه واه مير حسن ڀنڀرا واه واه ڙي مير حسن واه. سائين ڇڏڻو ناهي. علي ببر، زوار مدد علي ببر ۽ بلوان ڀاء ڇورا بگٽي وا. بلوان عبدالقادر چانڊيو انهن جي بلا 600. سائين شوڪت شاھ ۽ بلوان واه واه سائين واه اهو سائين جنهن لاء بجا چانڊيي جا. ڦل ضلعي جو آ ٻئي ملون ڪريو آ آئون رئيس احمد خان ڪلوئي کي اپيل ڪندس ته هي پرديسي آ هن کي انعام وٺي ڏيو حبيب الله ٻارڻ کي انعام ڏيندا هي پرديسي آ حبيب الله ٻارڻ واه اهو بلوان ڪاشي اهو بلوان. ۽ بلوان الائي بچڪ مري پهلوان مري ۽ بلوان واه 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 ادا ٻئي ڏينهن ڪري ويو مهرباني ڪري خاص ڪري ڪري نام ڏيندا گل بهار ڀنڀرو سدا ملا. لاشاري بل 100 بل شروع ٿي ويا. توکي 1400 600 هي موٽ آ. گلبهار نمبرو ادا ملا ادا ملا ضلعو ٺٽو بل 100 رپيا ٿيو آ. مقابلو جاري آ. ٻئي بهترين ملهه بل 100 وا ملا هٿ جا وارا وا ملا هٿ جا وارا وا ملا هٿ جا وارا وا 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 ملا وا ملا هٿ جا وارا وا بمبر هٿ جا بچڻ بٽڻن واري جوڙي آ يا بٽڻن واري جوڙي بل 100 بل وڌي ويندو وا وا ملا ملا اهو گلبهار بمبرو بيٺو آ ڪونه ڪريو. هو ملا مقابلو جاري آ. عبد چانڊيو ۽ مقابلو جاري آ. عبد چانڊيو واري سائين وا سائين هڻ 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 ڏي ته وڻ. ٻئي ڏسجو واه ٻارڻ واه ٻارڻ جو دشمن منهنجو بمبري جو سامهون جوڙا مقابلو جاري آهي بل 100 رپيا گل بهار بمبرو خدام خدام ڀلا ويرو ويرو زما زما ويرو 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 مهرباني مهرباني سائين سائين ويرو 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 خدائي بابا مقابلو جاري آ بابا ويرو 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 مقابلو جاري آ ها. پهلوان ڪاشف ڀنڀرو ۽ پهلوان زمان ادا ويرو ادا ويرو خدا کي مڃيو ويرو پهلوان ڪاشف ۽ پهلوان زمان ملا ادا ويرو ڀنڀرو زمان ملا صدام ملا گلبهار ڀنڀرو پهلوان صدام زمان ملا ۽ ڪاشف ڀنڀرو. واه واه ڀنڀرا واه اهو پهلوان ڪاشف ڀنڀرو. پهلوان ادا ويهي رهو خدا کي مڃيو خير شاهه کي مڃيو. ابا هاڻ ڳالهه ٻڌو هڪڙو منٽ گلبار گلبار هڪڙو منٽ. تمام بهترين جوڙي آ ٿڌا ملاح گلبهار ٻنڀرو تمام بهترين جوڙي آ اکيون کولي نه ڏسجو اسان سويل ڳوٺ وڃڻ وارا اڄ دير ٿي وئي آ گلبهار ٻنڀرو.